وامتازوا الیوم ایھا المجرمون، کہ اے مجرماں مرچی جدا ببے۔ من نزاناں کہ من کجام گروہ ہمراہ باں، مجرمانی ہمراہ باں یا کہ نیکوکار و مومنانی ہمراہ باں۔ ہمے چاریں ہبر منا نئیلاں کہ من شمے مجلسا بننداں و گوں شما گپ و دیوان بکناں۔ اللہ تبارک و تعالی ہر مسلمانا توفیق و ہمت بداں وتی دائمی زندگی ءِ بنائینگ و اڈ کنگ ءِ واسطہ۔ وقتی کہ انسان میری چہ اے دنیا ءَ بغیر چہ ہمے کفنا دگہ ہچ نہ باگوں۔ نی انسان پدا دو قسم، مومنی یا کافرے۔ اگر مومنی آئی ءِ آ زندگی و قبر لوگ آئی واسطہ باز بہتر و شتریں پہ اے دنیا ءَ۔ حضرت براء ابن عازب رضی اللہ عنہ روایت کن، گوشی حضور صلی اللہ علیہ وسلم گوما یک انصاری جنازہ ءَ در اتکیں، قبر سرا اتکیں، دنیگہ قبر تیار نیا۔ حضور صلی اللہ علیہ وسلم اتک، ما واجہ چپ چاگردا نشتیں، انچو نشتیں، گوشدن مئے سراں مرگاں اتکگاں نشتگاں، یعنی بالکل خاموشی و سکون گوما۔ واجہ دستا یک لٹیا، گوں ہمے لٹا زمینا کونچگایا۔ پدا واجہ وتی سر مبارک چست کو، دو برا یا سئے برا فرمائینتی کہ عذابا قبریگا چہ اللہ پناہ بلوٹ۔ پدا فرمائینتی، وقتی کہ مومنی بندہ دنیا ءَ چہ رخصت بی، آخرت ءَ روگا لگی، گڑا آئی کرا روچ دابا ترپوکیں دیم والائیں فرشتہ کاینت کہ آہانی دیم چو روچا ترپناک انت۔ آہانی کرا جنت کفن بیت انت، جنت خوشبو انت۔ دا چم کار کنت ننداں۔ پدا ملک الموت ہمے کہ ایشی مرگ نزیک ءَ ہمیشی سرینانی نندی، چونکہ اے مومنی و اللہ نیکیں بندہے، ہمے واسطہ گوں بہترین لہجے ءَ ایشی توار جاں، گوشی اے نفس مطمئنہ، اللہ بخشش و رضامندی نیمگا برو۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمائیں، روح ہنچو در کئیت، ہنچو کہ چہ مشکیا چہ آپ قطرہ در کاینت۔ پرشتیاں گون ہمے روح چست کننتی و ملک الموت دستا یا دمانیا ہم نئیلنتی۔ چہ آئی ءَ چہ پچ گراں ہمے بہشتی کفن و ہمے خوشبو توکا ایشی ایر کننتی۔ چہ ایشی ءَ چہ بہترین مسک بو آیگا لگیت۔ ہنچیں بوئے کہ زمین سرا چہ ایشی ءَ چہ شتریں خوشبو نیست۔ پدا ایشی ءَ زیراں برزا برنتی و فرشتیانی ہر جماعتے کرا کہ گوزاں جست کناں کہ اے پاکیزہیں و وشبوئیں روح کئیگ انت؟ جواب دیاں کہ اے فلانی ئیگ انت، فلانی چک انت، ہمائی روح انت۔ ہم بہترین نامہ آئی ءَ گراں۔ پدا ایشی ءَ براں آسمان ءَ دنیا ءَ گدا و دروازہ ءَ پکنائیناں، دروازہ پچ بی۔ گڑا آ اود ءِ مقربیں فرشتہ ایشی استقبال ءَ کایاں و ایشی اعزاز ءَ دومی آسمان ءَ ایشی ہمراہ بنت۔ اولی آسمان فرشتہ ایشی عزت ءَ دومی آسمان ءَ کایاں گوں۔ حتی ہمے داب ءَ ہر آسمانی ءَ ہما آسمان فرشتہ آئی عزت ءَ دومی آسمان ءَ رواں۔ حتی کہ ہفتیں آسمان ءَ برنتی۔ اللہ تبارک و تعالی فرمائنی کہ ایشی اعمال نامہ ءَ علیین توکا ایر بکنے و ایشی روح ءَ پدا زمین نیمگا پد بترینے۔ ما اے زمین ءَ چہ پیدا کتا، ہمودا واپس بکنے۔ پدا ما ہمودا چہ واپس دوبارہ ایشی ءَ کشیں و کاریں۔ ایشی ءَ چہ رند روح جسم توکا پد ترینگ و برگ بی۔ و ایشی کرا دو فرشتہ کاینت و سوال کناں، تئی رب کئے انت؟ جواب دنت کہ منی رب اللہ انت۔ پدا جست کناں کہ تئی دین چونیں دینے بیتا؟ جواب دنت کہ منی دین اسلام دین انت۔ فرشتہ جست کناں کہ آ ذات بارے ءَ تو چی گوشے؟ ہما کہ تئی نیمگا دیم دیگ بیت۔ اے گوشی کہ آ اللہ رسول انت۔ جست کناں کہ ترا چتو معلوم انت؟ جواب داں ما اللہ ءِ کتاب ونتا، آئی سرا ایمان آورتا و آئی تصدیق کتا۔ نی آ آوازے کئیت کہ منی بندہ ءَ راست گوشت، ایشی واسطہ جنت ءِ چیرگیجاں پب بکنے و جنت ءِ لباساں ایشی ءَ بہ پوشارینے و ایشی واسطہ جنت ءِ نیمگ ءَ یک دروازگے پب بکنے کہ ایشی ءَ چہ ایشی واسطہ گوات جنت ءِ خوشبو ایشی ءَ برسی۔ و تا کہ چم کار کن ایشی قبر فاہ کنگ بیت۔ و یک خوبصورتیں مردے آئی کرا کئیت و گوشی، اے گلی ءِ گپاں تو گل بہ بی، ہمیش انت گلی ءِ روچ، گوں تو وعدہ کنگ بیت۔ جست کن کہ تو کئے؟ جواب داں کہ من تئی نیکیں عمل آں۔ اے شخص، یعنی ہمے مسلمانی بندہ گوشیت، اے اللہ، تو قیامتا بیار، تاکہ من وتی اہل و عیال، لوگ مردم و خادمانی توکا بباں و برواں۔ اے و مسلمان حالت انت۔ پدا حضور صلی اللہ علیہ وسلم فرمائیں، وقتی کہ کافر چہ اے دنیا ءَ رخصت بی، گڑا آئی کرا فرشتہ انتہائی خوفناکیں شکلیا کایاں۔ گوں ایشاں ٹاٹ ہستیں، یعنی ایشاں ٹاٹ گون انت، تاکہ حد چم کار کنت۔ تا چم کار کنت، ہمودا نندنت۔ پدا ملک الموت کئیت و آئی کلمہ کہ اے خبیث روح، اللہ